سنڌ آهي نبيء جي غلامن جي. ابا سنڌ نبيء جي غلامن جي آهي نه ابا. توهان حضور جا غلام ويٺا آهيو، سچا پڪا عاشق نوڪر، هٿ مٿي ڪريو مان ڏسان ماشاءالله. جيستائين مان اهو ٿل چوان هٿ مٿي مٿي، او وچ هٿ مٿي نه آهن، مٿي ڪيو ماشاءالله. بيٺل ويٺل هٿ مٿي کڻي حضور سان عشق جو اظهار ڪيو ۽ هٿن کي لهرايو. سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. علامه شير خالد ٿيو صدقي مجاهد، سچو عاشق نبيء جو نٿو حالي جوي هو ڳالهه سچي آ ڏسي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. امروٽي ۽ جرار وارا ڀائج ۽ سميراڻي پيارا، سچا عاشق نبيء جا، پڪا عاشق نبيء جا، ڪندا گهر گهور ۽ سر سچا عاشق نبيء جا، او وکن پوئتي ڪبي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. علامه شير خالد ٿيو صدقي مجاهد، سچو عاشق نبيء جو، ڏٺو حالي جوي هو، ڳالهه سچي آ ڏسي، سنڌ آهي نبيء جي غلامن جي، ختم نبوت وارا پيارا، خوب لڳايا خالد نعرا، نبيء جي شان خاطر ڏئي ويو سر ۽ ساگر، ۽ گهر تي سنڌ جا حق ٿيو قربان بيشڪ، او قوم پئي ياد ڪندي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. هاڻي جيڪو مصرعو چوان ٿو ان ۾ جيڪي سنڌ کي عاشق نبي سمجهن ٿا اهي ايتري سبحان الله چون جو هاڻي هالا نه بلڪه هالا تان عاشقن جي سبحان الله قياس ڪري جتي اشارو ڪيان اتي سبحان الله چوندو انشاء الله جتي اشارو ڪيان سبحان الله ڊبل هجي انشاء الله. او باب الاسلام آهي سنڌڙي آهي اسان جي جان ۽ جندڙي. باب الاسلام آهي سنڌڙي آهي اسان جي جان ۽ جندڙي. جتي مدني مٺي جا سچا عاشق رهن ٿا، نه سهندا حرف هڪ به سچا غيور سنڌي. او سنڌ سڄي آهي مٺي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. بابي وانگي مڙس ڏهيسر آهي ملي ويو راشد رهبر، نبيء جي شان خاطر اٿيو آهي بهادر، ۽ سنڌ ولي به دلبر لڙي ٿو منهنجو ليڊر، شينهن جيان پيو اٿي، سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي. سائين عبدالقيوم جي قيادت دل سان مڃي ٿي پوري جماعت. سائين عبدالقيوم جي قيادت دل سان مڃي ٿي پوري جماعت. اي شهزادا هي دلبر به عربيء جو وڏو ڪر، نسبو ڪٿ نبيء تي هي نعرو آهي گهر گهر. او قوم چوي ٿي سڄي. سنڌ آهي نبيء جي غلامن جي، سنڌ آهي نبيء جي غلامن جي، علامه شير خالد ٿيو صدقي مجاهد، سچو عاشق نبيء جو ڏٺو حال جوي هو، ڳالهه سچي آ ڏسي، سنڌ آهي نبيء جي غلامن جي.